دل کیا سنور گیا میری قسمت سنور گئی ہجرے نبی ماشاءاللہ میں آہاں کہاں بے اثر گئی تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی حافظ صاحب نے حضور کی محفل سجائی ہے اور ہم آپ حضور کے میلاد میں بیٹھے ہیں ایک ربائی کہ پتر جمے تے کسے دا اوس ویلے پتر جمے تے کسے دا اوس ویلے او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے ونڈ ونڈے اندر ہندے فرق لکھاں کوئی یار توفیق دے نال ونڈے تے ساری اپنی ضرب دی گل ہندی کوئی ونڈے مٹھائی کوئی مال ونڈے آمد جدو حضور دی ہوئی ناصر اللہ پاک نے مائیاں نو لال ونڈے اللہ پاک نے مائیاں نو لال ونڈے رب نے اپنا عرش سجا کے رب نے اپنا عرش سجا کے سونے نو پھر کول بلا کے فرمایا بس میرا ماہی صلی اللہ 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 جدا جدا ماہی اپنے ماہی دا نام ذرا جھوم کے بلند آواز دا شرمانا نہیں مل کے الحمرا کلچر کمپلیکس گون جائے پتا چلے سرکار دے عاشق بیٹھے نے بس میرا ماہی صلی اللہ بس میرا ماہی صلی اللہ بس میرا ماہی صلی اللہ بس میرا ماہی صلی مائی ہاتھ چوک کے بولے بس میرا صلی اللہ بس میرا ماہی صلی اللہ بس میرا ماہی صلی اللہ بس میرا ماہی صلی اللہ جتھے میرے نبی دا ڈیرا ہے جتھے رہتا صدا عاشقوں کے امام آپ کی روح تڑپی اپنے ماہی کا مکھڑا بیان کرتے ہیں رتبہ بیان کرتے ہیں سب سے اعلیٰ